السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ۔ اساں اڄ اپݨے علاقے ڳئے کھڑے سابقہ، جتھاں ساݙے ایویں سمجھ ڄمے ہیں، پلے ہیں، سارا کجھ ساݙا علاقہ ہے، با روڈ مموری تے ٹھٹھہ گبولن۔ اساں منجھی ݙٹھے سے چردیاں کھڑیاں، اساں کوں اپݨا وقت یاد آ ڳیا۔ ݙیہدے پیو، ایہے منجھی اساں آپ چریندے ہاسے اتھائیں، مال ایہا کالی مینھ ہوندی ہاوی۔ ایہے منجھی چریندے ہاسے۔ اڄ سڄو تے اللہ دا لکھ لکھ شکر ہے، اساں اللہ دا لکھ لکھ شکر ادا کرنے ہیں۔ محنت دا پھل ملدے، محنت کریسو تے سب شے تہاکوں انشاءاللہ تعالیٰ نصیب ملسی۔ اے ݙیہدے پیو سڄا ماشاءاللہ پراڈو، سب شے اللہ دا ݙتا، اتھاں سعودی عرب وی، اتھاں وی سب شے ترے۔ اے تہاکوں ݙکھاوݨ دا مقصد اے، بندہ اپݨی اوقات نہیں بھلݨی چاہیدی۔ کیا سمجھے؟ اپݨی اوقات بندے کوں نہیں بھلݨی چاہیدی۔ اے سارے دوست کٹھے ہیں۔ پکی ڳالھ۔ اے ساݙا سابقہ علاقہ ہے، ٹھٹھہ گبولن۔ اے ساݙے علاقے دے سارے کوں پتہ ہے ساݙی اوقات کیا ہئی، کیا نہ ہئی۔ اے اساں اتھائیں پہلے چھوٹے لا منجھی چریندے رہ ڳیوں۔ ایہے منجھی، ایہو جیہاں منجھی ساݙا ہوندے، اپݨا علاقہ ہے، ساݙا گھر ہے۔ اے ݙیہدے پئے۔ انسان کوں اوقات نہیں بھلݨی چاہیدی۔ تے ماشاءاللہ اڄ اللہ دی رحمت ہے ساݙے تے، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ گاݙیاں، وی ایٹ، ڈالے، رقبے، سب شے ترے ہے، اپݨی محنت کیتی تے محنت دا پھل ملے ساکوں۔ الحمدللہ اساں اللہ دا لکھ لکھ شکر ادا کرنے ہیں۔ جتنا وی میں آہداں، جتنا وی اللہ دا لکھ لکھ شکر ادا کروں، اتنا ہی گھٹ ہے۔ اے مقصد ساݙا ویڈیو بݨاوݨ دا، اے تہاکوں اساں اپݨی اوقات ݙکھلیندے پئے ہیں۔ اوقات انسان کوں اپݨی نہیں بھلݨی چاہیدی۔ کیا سمجھے وے؟ ماشاءاللہ۔ اے ݙیہدے پیو سڄی ماشاءاللہ، اے ساݙا پراڈو، پچھوں فارچونر، ٻیا ݙو گھر کھڑے جاں۔ اساݙے کول بندے کائنی جیڑھے چلاون۔ اتھاں وی، اتھاں وی ماشاءاللہ، الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ رقبے، مکان، سب شے ترے الحمدللہ۔ اے ساݙے علاقے دے کھڑن، انہاں کوں پتہ ہے ساݙے چھوٹے لا دا، میری ساݙی کیا اوقات ہے۔ تے ماشاءاللہ اساں ایں ٹائم کھڑے ٹھٹھے گبولن دے وچ، تے ساکوں بہت ساری خوشی تھئی ہے۔ اڄ 28 روزے تھی ڳئے، 29 تاریخ ہے، 2025، تریجھا مہینہ ہے ماشاءاللہ۔ تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو، کاروبار کریسو، بزنس کریسو اپݨا۔ مقصد ڳالھ دا اے ویڈیو بݨاوݨ دا۔ تے بزنس کریسو، کاروبار کریسو، تے اڳتے وی نکلسو، ترقی وی کریسو۔ انشاءاللہ تعالیٰ اللہ سئیں ہر مسلمان کوں ایویں ݙیوے جیویں اللہ سئیں ساݙا ہتھ پکڑے۔ تجارت کریسو، اللہ سئیں دے نال وی انہاں دا حصہ لازمی کڈھسو، غریبیں دا، یتیمیں دا، معذوریں دا، بیوہ عورتیں دا، انہاں دا حصہ کڈھسو تے ایویں ݙینہہ با ݙینہہ بلندی تھیسی۔ ایویں نال تے ایویں اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پیسی، اللہ سئیں ساݙے مال رزق کاروبار برکت پئے۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ ویڈیو لمبی تھی ویندی ہے، ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو۔ کمال ممتاز، السلام علیکم۔ ماشاءاللہ، آؤ سر۔